هالرفقة اللي على عز مسيد، هالرفقة اللي على عز مسيسة، تبقى على عز دام الراس ما غاب، نحرص عليها ونجلس في مجالسها، واخاوي اصحابها واقول يا اصحابي. امشي وخطوة القدم في المشي قايسها، والكفو يبقى كفو نحسب لها حسابي. فيهم خوي علوم الطيب دارسها، في مجلس فيه قوم العرف شيابي، رفقة وفراس مالي يوم قيسها، كل المطالق فيها الظن ما خابي. والرفقة اللي لها مقصود نطمسها، خوة مصالح نقفل دونها الباب، نبتاعها بارخص الاثمان وابخاسها، ما هي بمكسب ولا هي راس مطلابي، يقطعك يا اللي علوم الطيب دناسها، يا ليت ياخذ عن اهله طيب مجنابي. عبن علينا لياقلنا ينافسها، يا بعد فرق الوطا عن قمة النابي. ما يمحق ارزاق خلق الله وينحاسها، غير الحسد والحسد من مهنة الوابي، ان ينقل عيوب ناسه ويتجسسه، يكتب له بصفحة الاعمال مغتابي. ابعد عنه واكسب الجزله يا فارسها، مالك ومال النشب في وجيه الانشاب. ولا يقهر النفس ولا اخلاق يعمسها، مثل الخيانة من الصاحب ولا قرابي، ولا يبهج النفس ولا اخلاق يا ناسها، الا تقين على طبع الوفا رابي. ولا يبهج النفس ولا اخلاق يا ناسها، الا تقين على طبع الوفا رابي، الا تقين على طبع الوفا رابي.